خزانو آهي جو ڌاريا مون تي حملو نه ڪري ڇڏين. ڇا ڪريان، سوچان پيو هن کي زمين ۾ دفنائي ڇڏيان. مومل، امان مومل! جي بابا. ڪٿي آهين؟ سڏ به ڪونه پئي ڏين. بابا ڪمري ۾ هيس. هي ڏند وٺ، سنڀالي رکجانء، آئون اچي توکان وٺان ٿو. جي بابا. امان الله جي نالي خيرات ڏي امان الله جي نالي خيرات ڏي امان الله جي نالي خيرات ڏي. فقير مون ڏي ته اهڙي ڪا شيء ڪونهي جي توکي ڏيان. امان ڏند ئي ڏئي ڇڏ. هي ڏند ڀلا بابا هي ڪهڙي ڪم هوندو وٺ ڀلا هي ڏند ئي وٺي ڇڏ. امان الله خوش رکندئي. مومل، امان مومل. جي بابا. مون توکي ڏند رکڻ لا ڏنو هو نه اهو ڏي. بابا اهو ته فقير آيو ان مون کان گهريو مون ان کي ڏئي ڇڏيو. تو هي ڇا ڪيو؟ مون توکي چيو هو نه تون ڏند سنڀالي رکجان. بابا مون کان غلطي ٿي وئي. بابا ڇا ٿيو بابا؟ هن منهنجو قيمتي ڏند فقير کي ڏئي ڇڏيو. بابا ڏند جهڙي ته ڳالهه آهي. ان ۾ منهنجو قيمتي خزانو هو. بابا اسين ڳولڻ جي ڪوشش ٿا ڪريون. مومل تو بابا جو ڏند ڪيڏانهن ڪيو؟ مون کان فقير گهريو، مون ان کي ڏيئي ڇڏيو. هي مون ڪاڪ محل ٺارايو آهي. هي مون ڪاڪ محل ٺارايو آهي. جيڪو به هن ڪاڪ محل جا ست دروازا پار ڪندو، ان جي شادي آئون پنهنجي ڀيڻ آئون پنهنجي ڀيڻ مومل سان ڪنديس. هي ست دروازا آئون پار ڪندس. ڇا تون پار ڪندين؟ ها آئون پار ڪندس. هي ست دروازا، انهي ۾ ڪهڙي وڏي ڳالهه آ؟ جيڪو به هتي آيو آهي، رڙيون ڪري ڀڳو آهي. اسان جي هڪڙي شرط آهي ته توهان جي سڄي ملڪيت توهين اسان جي حوالي ڪندا. مون کي اها شرط منظور آهي. هلو توهان، هلو ڀلا توهان ست دروازا پار ڪريو. ڏسو مون هڪڙو دروازو پار ڪري ڇڏيو. اڳيان هلو، اڳيان هلو، توهان کي خبر پئجي ويندي. اڙي هي ڇا آهي؟ توبهان، توبهان، توبهان. راڻا، هن ۾ هن ڪاڪ محل ۾ هڪ مومل نالي ڇوڪري آهي، جنهن جي هاڪ پوري ڪاڪ ۾ آهي. ڇا مومل واقعي ۾ ايڏي سهڻي آهي؟ جي ها، ۽ جيڪو هي ست دروازا پار ڪندو، انهي کي مومل سان شادي ڪرڻي پوندي. هلو ڀلا ڏسون ٿا. آئون هن ڪاڪ محل جا ست دروازا پار ڪندس. توهان واقعي ست دروازا پار ڪري ويندا؟ ها، آئون هي ست دروازا پار ڪندس. نالو ڇا هوس؟ پهرين به هڪڙو شخص هتي آيو هو ۽ رڙيون ڪري ڀڳو هو. آئون مومل جي ڪري ڪجهه به ڪري سگهان ٿو. هي مومل جي ڪري ڪجهه به ڪري سگهي ٿو. هلو ڀلا توهان پار ڪريو. هي ڏسو، هڪ دروازو پار ڪري ويم. اڳيان هلو، توهان کي خبر پئجي ويندي. اڙي هي هيڏو وڏو سمنڊ ڪٿان اچي ويو، هاڻي هي ڪيئن پار ڪريان؟ لڳي ٿو هيء به توهان جي ڪا سازش آهي. ڇا ڪيان؟ اڙي هي ته شيشو آهي. ڏسو مون ست دروازا پار ڪري ڇڏيا. ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آهي؟ توهان هنن مان سڃاڻو ته مومل ڪهڙي آهي؟ منهنجي مومل هيء آهي. اچو توهان جي شادي ڪرايون. بابا او بابا. بابا او بابا. ڇا ٿيو بابا؟ توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان؟ ها ٻڌاء. توهان ڪاوڙ ته ڪونه ڪندا؟ نه آئون ڪونه ڪندس. مون مومل جي شادي طئي ڪري ڇڏي آهي. تو هي ڇا ڪيو؟ تون مون کان پڇي ته ها. بابا ڇوڪرو ڏاڍو سٺو آهي. ست دروازا پار ڪيا اٿس. مون کي وڻي ويو انهي ڪري مون شادي طئي ڪري ڇڏي. هلو ڏسون ٿا. بابا توهان مومل کي گندي پارايو. سهڻي مليس ڪنوار راڻو ڇو نه مرڪي، راڻو ڇو نه مرڪي، سهڻي مليس ڪنوار راڻو ڇو نه مرڪي، راڻو ڇو نه مرڪي. مومل مون کي امرڪوٽ مان سڏ آيو آ. آئون امرڪوٽ جو وزير آهيان. مون کي اوڏي وڃڻو پوندو. راڻا تون نه وڃ، تون واپس ڪونه ايندين. تون فڪر نه ڪر، آئون هر جمعي جي رات توسان ملڻ ايندس. ٺيڪ آ. مومل تون ايڏي اداس ڇو ويٺي آهين؟ راڻو ويو امرڪوٽ، راڻو نه ايندو، راڻو ڇو نه ايندو؟ راڻو ايندو، تون فڪر نه ڪر. ٺيڪ آ. سومل، او سومل! جي. تون وڃ راڻي جو ويس ڪري آ، مون کي راڻي جي ڏاڍي سڪ لڳي آ. آئون ڪيئن ويس ڪري اچان؟ سومل تون وڃ. چوين ٿي ته وڃان ٿي ڀلا. توکي ڏاڍي ننڊ لڳي آ، سمهي رهو. اڙي هي هتي ڇا پيو ٿئي؟ هيڏو وڏو ڌوڪو، هيڏي وڏي بيوفائي، مومل تو مون سان ڌوڪو ڪيو آهي، تون بيوفا ڪئي آ مون سان. سومل، او سومل! سومل! ڇا ٿيو؟ هي ڏس، رات راڻو آيو هو، هن جي لٺ هتي پئي، هن مون کي ٻڌايو به ڪونه ۽ مون سان مليو به ڪونه هو. هو ته هو جلديء ۾ هوندو، انهيء ڪري ويو هليو هوندو. مون کي لڳي ٿو خط لکڻو پوندو. هن کي ٻڌائي سگهان ٿو هن مون سان ڪيڏي وڏي بيوفائي ڪئي ۽ مون کي ڌوڪو ڏنو اٿس. فراز! او فراز! جي راڻا. هي خط وٺ وڃ مومل کي ڏي آ. جي راڻا. هي وٺ زرينا، هي وڃي مومل کي راڻي جو خط ڏي. مومل، اهو خط راڻي موڪليو آهي. ڇا راڻي مون کي خط موڪليو آهي؟ ڇا لکيو اٿس؟ ڇا مون ان سان بي وفائي ڪئي آ؟ مون ان سان بي وفائي نه ڪئي آ. سومل، او سومل. سومل، سومل، مومل، ڇا لاء پئي روئين؟ مومل، مومل ويهه هتي ويهه. سومل، راڻي چيو ته تو مون کي ڇڏي ڏنو. ماٺ ڪري ويهه، ڪونه ڇڏيو آهي، ماٺ ڪري ويهه. زرينا، او زرينا. جي مومل. هي وٺ منهنجو خط راڻي کي ڏئي آ. مومل جو پيغام آيو آ، ان کي چئي آ ته ان سان منهنجو ڪو به واسطو نه آهي. مومل. جي. راڻو توکي ڇڏي ڏنو. ڇا راڻي مون کي ڇڏي ڏنو؟ ڇا راڻي مون کي ڇڏي ڏنو؟ جي. راڻي مون کي ڇڏي ڏنو سومل راڻي مون کي ڇڏي ڏنو. رات آئي وئي تون نه آئي ڪهي رات آئي وري تون نه آئي ڪهي مان ڪمي ۾ تيرا ڪاڪ روندي رهي. ماڪ ۾ ميترا ڪاڪ روئندي رهي. زرينا او زرينا. جوڳي. جوڳي. جوڳي تون وچ رستي تي ڇو ويٺو آهين؟ تون مون سان راند ڪندين؟ ڪهڙي راند؟ ڇڪي راند. ها. پر هڪڙي شرط آهي. ڪهڙي شرط؟ جي اگر مان جيتي ويس ته مان توکي وٺي ويندس، جي اگر تون جيتي وئين ته تون مون کي وٺي وڃجان. مون کي شرط منظور آهي. هل مان جيتي ويس، هاڻ هل تون مون سان گڏ. مون کي خبر پئجي وئي، تون وئي ڌوڪي باز مون ملائي، جيئن مون کي ڌوڪو ڏنو، جيئن مون سان بي وفائي ڪئي، تو مون سان بي وفائي ڪئي. مان تو سان بي وفائي ڪونه ڪئي آهي. مون تو سان بي وفا ڪونه ڪئي آهي. راڻا! راڻا مون کي ڇڏي نه وڃ راڻا! راڻا! رات آئي وئي تون نه آئي. تون نه آئي ڪئي راڪ ۾. ميدرا ڪاڪ روندي رهي. ماڪ ۾ ميدرا ڪاڪ روندي رهي. زرينا! او زرينا! جي مومل. وڃ پنهنجي محل ۾ باهه جو انتظام ڪرائي آ. سومل سومل مومل محل ۾ باهه جو انتظام پئي ڪرائي. باهه جو انتظام؟ ائين ئي ڪرايو هوندئي ڪو ڪم هوندس. راڻي مون کي ڇڏي ڏنو هاڻ مان پنهنجي پاڻ کي باهه ۾ ٿي ساڙيان. رات آئي. سومل سومل مومل پنهنجي پاڻ کي باهه ۾ ساڙي ڇڏيو. نه مومل هي تو ڇا.